ڪاموري، تون بيٺي ڇو آهين؟ ويهه ڪاموري ويهه. اڄ کان پوء، اڄ کان پوء مان توکي ذري جي به تڪليف نٿو ڏيڻ چاهيان ۽ مان اهو نٿو چاهيان ته وارث خان جي وني بي بي ٿڪجي پئي. تون ويهي رهه. وارث خان مان توسان شادي ته ڪيان ٿي پر ياد رکجان مان ڪڏهن به توسان پيار نه ڪري سگهندس. دنيا ۾ ڪيترائي مثال آهن ته شادي کان پهريائين زال مڙس جي وچ ۾ پيار جو ڪو تصور ئي ناهي هوندو پر شادي کان پوء شادي کان پوء ان ٻنهي ۾ ايترو پيار ٿي ويندو آهي جو دنيا دنگ رهجي ويندي آهي. اها تنهنجي ڀل آهي وارث خان. منهنجو پيار ڍولڻ جي امانت آهي ۽ ان امانت ۾ تون خيانت ته ڪرين پيو پر ڪڏهن به ڪامياب نه ٿي سگهندين. امانتون امانتون اسان جهڙن لاء خيانت ڪرڻ لاء هونديون آهن. ڪاموري، مون کي ٻئي ڪنهن جي پرواهه ڪونهي. رڳو تون بڪواس بند ڪر. وارث خان خدا جي واسطي، خدا جي واسطي مون کي تنگ نه ڪر. مون شادي جي لاء راضپو ڏيکاريو نه، ها ڪئي نه، تون هاڻي وڃي شادي جي تياري ڪر. وڃ هتان کان. وڌيڪ مون کي تنگ نه ڪندو ڪر. شادي جي تيارين لاء مان امان سائين سان ملي پوء اعلان ڪندس پر ان کان پهريان مان توکي روڪي ٿو وڃان ۽ مان توکي جهليان ٿو ته جيڪو تون اجايو بڪواس ٿي ڪرين نه اهو بند ڪر ۽ مون سان پيار جون ڳالهيون ڪر پيار جو اقرار ڪر. جڏهن مون کي توسان پيار ئي ڪونهي ته مان اقرار ڇو ڪيان؟ ته پوء ٺيڪ آ، مان توکي پنهنجو اڃا اصلي روپ ڏيکاريو ئي ناهي. جڏهن مان توکي پنهنجي اها اک ڏيکاري نه ته تنهنجي جسم ۾ ڏڪڻي وٺي ويندي. توکي ته خبر آ ڪاموري ته مصيبت جو ٻيو نالو وارث خان آهي. وارث خان جيڪڏهن وسي ته وڏ ڦڙو، ڪڙڪي ته قهر ئي قهر. ڍولڻ ڍولڻ منهنجا جان